To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو عبرتناک توں سرائیکی اچ مقامی خبراں سݨو۔ اپریل 2005 اچ بݨݨ آلے لوط میزائل دا تجربہ اڄ کھولے کوٹ دے علاقے کھنڈر پور اچ ٹھیک رات 12 وڄ تے 45 منٹ تے کیتا ویسی۔ ایں میزائل دی لمبائی 6 انچ تے 4 فٹ ہے۔ ایندا ہدف ہاں تے بھا لا ݙیوݨا، مٹھی گھٹی ونڄݨا تے اکھیں چوں پاݨی آوݨ دا امکان رہندے۔ اور ایندے پھٹݨ دے فوراً بعد پرے پرے دی کجھ کجھ آوازاں محسوس تھیندیاں۔ ایں ساخت دے ٻہوں سارے لوط میزائل چھوہریں دی فائر لائن دے حوالے کیتے ویسن۔ حکومت نے محکمہ چیک پوسٹ کوں سختی نال ہدایت کیتی ہے کہ چھوہریں تے ڈبل سواری کرݨ تے غیر معینہ مدت تک پابندی لا ݙتی ونڄے تاکہ انہیں کوں جلسے تے تریل چاوݨ واسطے تیار کیتا ونڄ سڳے۔ ایں حکم دی خلاف ورزی کرݨ تے دفعہ 98 دے تحت 5 منٹ مکوڑی دی کھٹ تے ٻدھا ویسی یا 100 روپیہ جرمانہ لایا ویسی۔ کرکٹ۔ چھمک چھلوہیلا ٹیم تے تبا ملوہیلا ٹیم دے درمیان وݙی نہر دے اتوں کوندرے سخت مقابل میچ کھیݙا ڳیا۔ ہک مہمان ہجڑے نے اپݨی زوردار ڈھونگری لݙیندے ہوئے میچ دا افتتاح کیتا۔ اوں نے آکھیا کہ اساں اپݨی پراݨی روایت کوں برقرار رکھدے ہوئے اچی کھری والی جتی نال کھیݙ کھیݙدے رہسوں۔ اوں نے اے وی خوشخبری سݨائی کہ ہر جتݨ والی ٹیم کوں میک اپ دے سامان دا بھریا کھوترا ݙتا ویسی، اگر نیم شام چڑھیا ملا وی ݙتا ویسی۔ چھمک چھلوہیلا ٹیم بہترین کھیݙ کھیݙدے ہوئے تبا ملوہیلا ٹیم کوں 15 چمے تے نو ٻلکݨے توں ہرا تے شائقین نے جیتݨ والی ٹیم کوں 13 آلی پل تے الوداع کیتا۔ اچانک چار نقاب پوش افراد نے بدل ہجڑے کوں اغوا کرݨ وچ کامیاب تھی ڳئے۔ عینی شاہدین نے تصدیق کیتی ہے کہ مسواݨی تے بغراݨی قبیلے لوک تھی سڳدے ہن، جیڑھے ونڄݨ سر معصوم ہجڑے کوں ٹیشن ہی لا سڳدے ہن۔ چوٹی زرین دے سینئر لوسی کتیں دے ذریعے انہاں دی تلاشی جاری کر ݙتی ڳئی ہے۔ موسم دا حال۔ محکمہ موسمیات دی پیش گوئی دے مطابق ہݨ ولا واڑ چوݨی تے نہ کتھائیں کھریت تھیوݨ دا امکان ہے، نہ زکوٰۃ کرݨ دا امکان ہے، بلکہ لڳی چھوڑیں دی وجہ کوں جھڑ تھیوݨ تے ڈھکی ڄاݨ دا امکان آسی۔ سجھ اڄ اپݨے ٹائم دے مطابق پوادھوں ابھرسی تے ٹھیک اڄ اپݨے ٹائم دے مطابق چوٹی بالا دے پہاڑیں دے پچادھی پاسوں لہہ ویسی۔ اڄ دیاں خبراں توڑ کوں ٹپیاں، عبرتناک کوں اجازتاں ݙیسو، اللہ سوہݨا تہاݙے کول پُڄسی۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.